እግዚአብሔር ይፈልጥ እዩ ኣብ ህይወትካ ይፈልጥ ኣብ ህይወት ይፈልጥ ኣብ ህይወት ይፈልጥ ማን ይፈልጥ እግዚአብሔር ይፈልጥ እግዚአብሔር ፈላጥ አምላክ ኣብ ህይወትካ ብዝኸውን ነገር እግዚአብሔር ይፈልጥ ኣብ ማህበርካ ብዝኸውን ነገር እግዚአብሔር ይፈልጥ ኣብ ሃገርካ ዝኸውን ነገር እግዚአብሔር ይፈልጥ እግዚአብሔር በነገራት ሁሉ እንደ አይነት አምላክ እዩ ዝፈልጥ አምላክ ስለዚህ እንታይ ኢላ ሃና ክትጸልኸላ ሓደ ጸሎት ጸልያ ሃና ምጸለየት እግዚአብሔር ምሰምዓ እንታይ ኢላ ብዝሓለፈተ ነገር ሁሉ ምስሓለፈት ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 2 ቁጥር 3 እግዚአብሔር ሁሉ ዝፈልጥ አምላክ እዩ ግብርታቱ አብኡ ምዙን እዩ እግዚአብሔር እንደ አይነት አምላክ እዩ ሁሉ ዝፈልጥ አምላክ እግዚአብሔር ሁሉ ይፈልጥ ኣብ ህይወትካ ዝኸውን ይፈልጥ ኣብ ነገርካ ዝኸውን ይፈልጥ ኩነታትካ ሁሉ ይፈልጦ እዩ እግዚአብሔር ስለዚህ ኣብ ቀድሞ ግብርታትካ ሁሉ አንታ ኢልዎ ምዙን እዩ እግዚአብሔር ክዛረበኩም ከሎ እግዚአብሔር ከም ዝገብረካ እግዚአብሔር ክባርኸካ እግዚአብሔር ከም ዝገብረካ ያኽብረኩም ከሎ ኩሉ ግዜ ልብና ሓፊዝ ብል በቃ ማዓስኮን ይኸውን ኢልና ኢና ንጻባበ ነገር ግን እንታይ ይኸውን መስለኩም ድሓር እንዳጸናሕኩም ክትከዱ ከለኹም ሕልሎ ዋ እግዚአብሔር ክገብሮ እዩ ዝብል ተስፋ እንዳሓስኩም ጸኒሕኩም ሲ ጽንሕ እንዳበልኩም ግን እንታይ ትብሉ መስለኩም ዋ እምበርከ እግዚአብሔር ሲ ይገብሮ ድዩ ትብሉ ድሓር ጸኒሕልኩም ከ ዋ እምበርከ ትብሉ እምበርከ እንታይ ትብሉ እግዚአብሔር ሲ ይሪአን ደለኹ ይፈልጠን ደለኹ ኣብ እግዚአብሔር ሲ ንዓይስ እግዚአብሔር ከንታይ ይፈልጠን ደለኹ ናብ ዝብልካ ትመጽእ ድሓር ባል እግዚአብሔር ኩነታት ኩሉ እንታይ ይኩን መስለኩም በአፍኩም አይትዛረቡ ነው በአፍና አይትዛረቡ ነው ባል እግዚአብሔር እንታይ ትብሉ መስለኩም እግዚአብሔር አይልይ እግዚአብሔር እንታይ ከውን ይትብሉ መስለኩም ባል እግዚአብሔር አይሰምዕኝ ትብሉ ብምንታይ አኻትብል ብልብኻ አኻትብል እምበር በአፍካ ይተውጾነ እግዚአብሔር ዝርኢ አምላክ እዩ ስለዚህ እዛ ሓፍቲ እዚኣ እንታይ አትብል ዘላ እግዚአብሔር እንታይ ላቶ እግዚአብሔር ሁሉ ዝፈልጥ አምላክ እዩ ግብርታቱ ኣብ ቅድሙ ምዙን እዩ እሞ እምብዛ ዘረባ ትዕቢት አይተብዝሑ ቃል ድፍረቱን ካብ አፍኩም አይውፃ ምክንያቱም ሰብ ብዝኾነ ይኹን መገዲ ክሓልፍ ከሎ እግዚአብሔር ኣብ ህይወቱ ስለዝፈልጥ እግዚአብሔር ኣብ ኩነታቱ ስለዝፈልጥ እግዚአብሔር ፈላጥ ምዃኑ ጥራሕ ክንፈልጥ ዘለና ኣብ መክብብ 11:5 ከዓ እንታይ ኢልና መክብብ 11:5 ከምዚ ዝብል ቃል ኣሎ ከምቲ ንመገዲ ንፋስ ዘይትፈልጦ ከምቲ ኣዕፅምቲ ኣብ ከርሲ ጥንስቲ ከመይ ኢሉ ከም ዝውጠን ዘይትፈልጦ ከምኡ ከዓ ንግብርቲ ኩሉ ዝገበረ ኣምላኽ እንታይ ትገብሮንኻ ኣይትፈልጦን እዮም ሕጂ ክልተ ነገር እዩ ዝዛረብ ዘሎ እግዚአብሔር ይፈልጥ ይብለና ኣሎ ንስኻ ድማ እንታይ ኣይትገብሮንኻ ይብለካ ኣሎ ኣይትፈልጦን ኢኻ ይብል ንምንታይ ኢኻ ዘይትፈልጦ እግዚአብሔር ድኻ ዘይትፈልጦ ኣይኮነን እግዚአብሔር ኣሰራርሕኡ ሲ እንታይ ትገብሮንኻ ኣይትፈልጦን ናይ እግዚአብሔር ኣሰራርሓ ብናትካ ኣሰር ዝርከብ ኣይኮነን ብናትካ ተሓሳስባ ዝርከብ ኣይኮነን ብናትካ ኩነታት ዝርከብ ኣይኮነን እግዚአብሔር ብኣሰር ዘይርከብ እዩ ኣነ ግርም ይብለኒ ሳይንስ እውን እንተኾነ ክልተ ዘርኢ ምስ ተራኸበ ኣብ ማህፀን ሰብ ይፍጠር እዩ ዝብል ከመይ ገይሩ ኣስናኑ ይስራዕ ከመይ ገይሩ እዝኑ ይኸውን ከመይ ገይሩ ልስሉስ ጨጉሪ ብርቱዕ ጨጉሪ ይኸውን ከመይ ገይሩ ባህርያት ይወርስ ኣብዚ ዋላ ሓደ ዝፈልጦ የለን ማንም ስጋዕ ውሽጣዊ ነገር ክፈልጥ ዝኽእል የለን እግዚአብሔር ግን ኩሉ ነገር እዩ ዝፈልጥ ስለዚ እግዚአብሔር ፈላጥ ስለዝኾነ ኣብ ህይወትካ ብዝኸውን ነገር ይፈልጥ ሓደ ግዜ ካብ እግዚአብሔር ተጸቢኻዮ ዘይኮነልካ ነገር ስለምንታይ ከምዚ ይኸውን ኣይትበል እግዚአብሔር ስለምንታይ ኣይትበል እግዚአብሔር ንምንታይ ይበሎ እግዚአብሔር ይፈልጥ እግዚአብሔር ንሰና እዩ ዝገበረልካ እግዚአብሔር ኣብ ኩነታትካ ስለዝፈልጥ እዩ ስለዚ ሰባት ተሲኦም ነይሮም ኣብ ዓመታት ኩሉ ሰባት ብዛዕባ እግዚአብሔር ዝተኻትዑ ነይሮም ሓደ ካብኦም እምባቆም እዩ ኩላትኩም ትፈልጥዎ ኢኹም እምባቆም ምዕራፍ 1 ነቢ እምባቆም ከምዚ ብል ካብ ቁጥሪ 1 ጀሚረ ከንብቦ እየ ነቢ እምባቆም ዝረኣዮ ጾር እዚ እዩ ወ እግዚአብሔር ንስኻ ከይሰማዕካንስ ክሳዕ መዓስ ክአውእ እየ ኣነ ዓመፅ ኢለ ናባኻ ኣእወኹ ንስኻ እውን ኣየድሓንካን ስለምንታይ ኣበሳ እተሪኤኒ ንስኻስ ሕሰም እትጥምት ምዝራፍን ዓመፅን ኣብ ቅድመ እዩ ባዕስን ክርክርን ይለዓል ኣሎ ስለዚ ሕጊ ደኸመ
فتحون كتو أي وصل اترسي نتصادق كبيبو إيمو سلازي فرد قنينو يوصل قالوا تايلو فرد قنينو يوصل إذا حد نتصادق كبيبو نجارات كله خد زبها لا يكونن سلام انت هذا عبيد الله هذا عبد عبيد زي كسر كنت عايز قد انزله أبن باكم عراف حدا يوم تراقبوه قصر حدا سلازي يكاتو علو دي عبيد شيء اسكي كمايو أنا يتأمت يرى له فردك انت زابي علو مغنياتهم تحقق نتيجة صادق انت خبون يخبو حدا يدخلوا يقول عندي أبعدنا تعقل قال فاستر نبيعته نبي فاستر تقول عندي سلام انتاي وعمدات قصر كلها ينوح سلام انتاي تقولوا جيزي كما إذا أكزابير نعبير له أكزابير أيتم عندي عادي انديو كان أكزابير نعبير له فردو نعبير له إذا حجتات كل ودسب يحددي ولا بقفو أوسيو انتاي الورم أي الزاربو بلبوك انتاي قبري يحدي إذا نبزقن نفع نبي وأنت أكزابير له مساحة خكاتع كله أو خلو خسي سلام تاخذ يتسمعن أيقون عندي أما حجتي خريعه خلو خس فردو تايقون له قليل له سلازي حقها أي وطن سلازي تتقلابت أنا قري يزل له أبين على تخونتات إلو مش እግዚአብሔር ክትክገጥ እንኮሎ ኢና ንሪ دحارجن እግዚአብሔር ኣብ ምዕራፍ ክልተ ክንከይድ ከለና እንባቆም ኣብኡ ምዕራፍ ክልተ እንታይ ዝብል ክልተ ቁጽሪ 2 3 እንባቆም ምዕራፍ ክልተ ሰለስተ ምዕራፋት እዩ ዘለዎ ምዕራፍ 1 ይካታዕ ምዕራፍ ክልተ ከዓ እንታይ ይብል እግዚአብሔር ድማ እቲ ራእይ ንምድብ ግዜ እዩ ናብ መወዳእታ ይቅልጥፍ ኣሎ ኣይሕሱን ከዓ እዩ ብርግጽ ክመጽእ ኣይክድንጉን ድማ እዩ እንተ ደንጎየኳ ተጸበዮ ስለዚ ብጉያ ክንበብሲ ነትራይ ጸሓፎ ኣብ ሰሌዳውን ቅረጾ ኢሉ መለሰለይ እግዚአብሔር አምላክ ባረክ ሕጂ እንታይ ኢልዎ ምስ እግዚአብሔር ተኻቲዑ እግዚአብሔር ካንታ ገይሩሉ መልሱሉ እግዚአብሔር ዝምልስ አምላክ እዩ እግዚአብሔር ዝዛረብ አምላክ እዩ እዚ ሰብ ተኻቲዑ አበይና አለቱ ሁኔታት አበይና አለቱ እቲ ጉዳይ እስከ በጃኻ እግዚአብሔር ምስበለ ካብ እግዚአብሔር ከዓ ኣብ ምዕራፍ ክልተ መልሲ ይረክባሎ እቲ መልሲ እንታይ ዘሎ ከምዚ ይዎ እግዚአብሔር ድማ እቲ ራእይ ንምድብ ጊዜ እዩ እግዚአብሔር አምላክ ናይ ጊዜ አምላክ እዩ እግዚአብሔር ናይ ባዕሉ ጊዜ እዩ ዝሰርሕ እምበር ብናትካ ጊዜ ኣይኮነን ዝሰርሕ እግዚአብሔር ብናቱ ሰዓት እዩ ዝሰርሕ እምበር ብናትካ ሰዓት ኣይሰርሕን እዩ እግዚአብሔር ናይ ጊዜ ናይ ዓላማን አምላክ እዩ እግዚአብሔር ኣብ ህይወትካ ዓላማ እንድሕር ኣለዎ ናብቲ ዓላማ እዩ ዝጥምት እምበር ናብቲ ኩነታትካ ኣይኮነን ዝጥምት ንስኻ ብሓፂር ነገር ኩነታት ክኾነልካ ትደሊ ንስኻ ጉዳይካ ኩሉ ቀልጢፉ ክምለሰልካ ትደሊ እግዚአብሔር ግን ከምቲ ዝደልዮ እዩ ዝኸውን እግዚአብሔር ኣብ ጊዜኡ ዝሰርሕ ስለዚ እንታይ ይብሎ ኣሎ ረአይልዎ እቲ ራእይ ንምንታይ ጊዜ እዩ ምድብ ጊዜ እግዚአብሔር ኣብ ዘመናት ኩሉ ምድብ ጊዜ ኣለዎ እግዚአብሔር ምድብ ጊዜ ኣለዎ ኣብ ህይወትካ ምድብ ጊዜ ኣለዎ ኣብ ሃገርካ ምድብ ጊዜ ኣለዎ ኣብ ማሕበርካ ምድብ ጊዜ ኣለዎ እግዚአብሔር ብናቱ ጊዜ እምበር ብናተ ጊዜ ኣይሰርሕን እዩ ብናትካ ሰዓት ኣይሰርሕን እዩ እግዚአብሔር ስለዝኾነ ንሕና ንእግዚአብሔር ሲ ጠዊና ክንገብሮ ንኽእል ኢና ክነስርሖ ኣይንኽእል ኢና እግዚአብሔር ግን ይፈልጥ ስለዚህ እግዚአብሔር ኣብ ዘመናት ኩሉ ከምዚ እንዳገበረ እዩ ክሰርሕ ጸኒሑ ስለዚህ ንጎይታ ኣብቲ ኣሰራርሑ እንታይ ደሞ ሓደ ግዜ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብልዑ ተበቲኑ ሰይጣን ክልተ ፊደል ኣታ ኢልዎን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሰይጣን እዚ እምንሲ እንጀራ ግበሮሞ ብላ እግዚአብሔር ሲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሲ እስከ ሓተኩም እምንስ ናብ እንጀራ ምግባር ይኽእል ዶ ኣይክእልን እግዚአብሔር ጎይታ ሲ እቲ እምሪ ናብ እንጀራ ክልውጦ ይኽእል ዶ ኣይክእልን እሞ እንዳኸኣለ ግን ኣይገብሮን እንዳኸኣለ ንሱ ብዝደልዮ ኣይገብሮን እዩ ንሱ ብዝበሎ እዩ ንሱ እንታይ ደል ዓላማው ዘለዓለማዊ ነገር ዝኾነ ነገር ከመሓላልፍ እዩ ሰብ ብምንታይ ጥራሕ ኣይነብርን እዩ ብእንጀራ ጥራሕ ኣይነብርን ኢሉ እቲ ናቱ ዓላማ ናብኡ ከመሓላልፍ ይደል እምበር ኢልካለኻ በልካታሕ ነዚ ክእል ይኽእሎ ኢሉ እንጀራ ልውጥ ኣቢሉ እንታይ ኣይገበረን እግዚአብሔር ከምኡ ዝሰርሕ ኣምላኽ ኣይኮነን እግዚአብሔር ብዓላማ ዝሰርሕ እዩ እግዚአብሔር ብምድብ ጊዜ ዝሰርሕ እዩ
ስለዚህ እግዚአብሔር ክንፈልጦ ከለና እግዚአብሔር ብእግዚአብሔርነቱ ንፍለጦ እንታይ ደሞ ኣንታ ኮይና ንስኻ ደሞ ዘይቶ እስኪ ሕጂ ንዓውረድ ካብ መስቀል እንታይ ግበር ውረድ ሙሽ ተድሕር ነርካ ዕውር ተሐው ነርካ ሙት እስኪ ሕጂ ክንሪአካ ካብ መስቀል እንታይ ግበር ሰይጣን እንታይ ይደሊ ዘሎ ዓላማ ክስሕድ ኣይኮነን ካብ ምንታይ ከውርድ ኣሃ ኢልክኖ በልፅንሓ ኢሎ ነቲ ሽንጋር እንታይ ገይሩ ብትኽትኽትኽትኽ ኣቢሉ በሉ ተስየ ወፅየ ክብለልኩም ክንደልኹም ኣይኮነን እግዚአብሔር ከምዚ ኣይገብርን እግዚአብሔር ኣብ ህይወትካ ከምዚ ኣይገብርን እግዚአብሔር እሱ እንድሕር ኮይኑ ኣበይ ኣነ ንስኻትኩምን ክንድሕን ምድሓን ብኸመይ ክመፅእ ምድሓን ዝመፅእ ንዓላምኡ ስለ ዝኾነ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንዳተፀረፈ ከሎ ኖ ኣለኒ ምክንያቱም ኣነ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዘለዎ ዓላማ ከድሕን ስለዚ እግዚአብሔር ብግዚኡ ዝሰርሕ ኣምላኽ ሓደ ቆልዓቲ ሓደ ግዜ ኣዲጉ እንታይ ኢላቶ ስማዕ ዝወደይ ኣብ ዝቕፅል ዘሎ ሰዓት ክንድዚ እንታይ ክንገብር ኢና ኢላቶ ናብ መሓዛኻ ዝፈትዎ መሓዙ ኣሎ ድራት ተዓዲምና ኣለና እሞ ናብኦም ከይድ ኢና ኢላ እዚ ቆልዓዚ እንታይ ኮይኑ ተሓጒሱ ብጣዕሚ ተሓጒሱ ደስ ኢልዎ ክንከይድ ኢና እወ ማማ ናብቲ ሽነ ንኸይድ እባ ናብቲ እንዳ ዓርክና ኖ ዝበትኩኻ ሰዓት እኮ ምሸት ሰዓት 7 ኢና ድራት ተዓዲምና ዘለና ሕጂ ዘሎ ግዜ ከዓ ገና ንጎ ሰዓት 9 ናይ ንጎ ስለዚ ኣብ መንጎ ክንደይ ሰዓታት ኣሎ ንጉል ሰዓታት ኣሎ ድሓር ይኸይድ ከዓ ፅንሕ ኢሉ ከዓ ብናቱ ምክንያቱም ከይዱ ምስ መሓዙ እንታይ ክገብር ደሊሎ ክዕልል ክፃወት ደሊሎ ማማ ኣይንኸይድ እንዲና ናብቲ ገና እዩ ድሓር መጨረሻ ምስ ደኸማ ንዓበል እዚኣ ሰዓት እዚኣ ትሪኣ ኣለኻ እወ እዛ ሰዓት እዚኣ ዘይራ ታንእሽተይ ትሪኣ ዘለኻ ኣብዚኣ 7 ምስ ኮነት እንታይ ክትከውን እያ ክንከይድ ኢና ኣብዚኣ ምስ ኮነት እወ እቲ ቆልዓ ከዓ ከይዱ ተዛዊሩ ሕጂ ሰድያ ኮፍ ኣቢሉ ነታ ሰዓት ይጥምታ እንዳበለት ትኸርድ ሕጂ እንታይ ኮይኑ ግዜ እንታይ ኮይኑ ደንጉያቶ ስለዚ ደንጉየቶ እንታይ ገይሩ ድሓር ምስ ጨነቆ ተተፀበየ ተደቓይቕ ኣይከዳን ኣይ ኢሉ ትጥወ እንዲያታ ናይ ጠረጴዛ ሰዓት ከምዚ ኣቢሉ ጥውይ ኣቢሉ ተሸዓተ ገይሩ ድሓር ፀኒሕ ኢሉ ናበዲኡ ኸይዱ ማማ ንኸይድ በጃ ኸይድ ናብቲ ድራት ምስ ተዓዲምና ኣለና ናብቲ ዝበልክና ነው ርኢ ተበለቶ ሰዓት 7 ኮይኑ ርኢ ተበለት ሰዓታት ካልእ ሰዓት ናተይ ሰዓትን እዚኣን እንታይ ነንበይነ ብናትካ ግዜ ኣይኮነን እግዚአብሔር ዝሰርሕ ብናቱ ምዱብ ግዜ ስለዚ ሰዓት ነንበይነ ናተይ ገና ካልእ ናትካ ካልእ ስለዚ ንእግዚአብሔር ኣብ ጊዜኡ እምበር ብናትና ግዜ ኣይኮነን ዝሰርሕ ስለዚ እግዚአብሔር ንምዱብ ጊዜኡ ዝገብር ኣምላኽ ምዃኑ ክንፈልጥን ክንርዳእን ይግባአና ሓደ ነገር ተዛሪቦም ሓደ ግዜ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ እቲ ተፍቅሮ ሰብሲ እንታይ ኮይኑ ኣሎ ኢሎሞ ሓሚሙ ኣሎ መይቲ ኮነ ኢሎም ንኣልዓዛር እንታይ ኢሎሞ ኣሕዋቱ ሓሚሙ ኣልዓዛር ሓሚሙ ትፈትዎ ኢኻ እኮ ሕጂ ስምዑ ሰብ ንጎይታ ዝፈትዎ ብሓጢኣት ምክንያት እኮ ይኮነን ብገለ ምክንያት እኮ ይኮነን ምስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘለዎ ርክብ ከመይ ፅቡቕ ርክብ እዩ ዘለዎ ኢየሱስ ከእንታይ ዝገብሮ ይፈትዎ እዩ ኢየሱስ እንዳፈተዎ ግን እንታይ ኮይኑ ዝሰብ ሓሚሙ ምስ ሓመመ እንታይ ኢለን ኣሕዋቱ እቲ ተፍቅሮ እንታይ ኮይኑ ኣሎ ኢለና ሓሚሙ ተፍቅሮ ሰብሲ ሓሚሙ ሕጂ ረእይዎ ቃል ተፍቅሮ ትፈትዎ ሰብ ጎይታ ዝፈትዎ ዘፍቅሮ ሰብሲ እንታይ ኮይኑ ኣሎ ኢዎ ሓሚሙ እዩ ዳዋ እሞ እንተተፀበየስ ሓደ መዓልቲ እንተተፀበይኸ 2 መዓልቲ እንተተፀበይኸ 3 መዓልቲ ክንደይ ግዜ ገይሩ ንሰን እንታይ ደልየን ነይረን ንግር ምሰበለን እንታይ እንዳኾና ክመፃ እየን ደልዩ ሽዑ መፂ ስለዚ እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብድሌት ቱምበር ብድሌት ናይ ጎይታ እምበር ብድሌት ራእዮ ምክንያቱም ንምንታይ ንሕልና ክብሪ ኣምላኽ ምእንቲ ክግለፅ ክትዕ ክፋተግ ኣለዎ ኩነታት ኩሉ ክፈልሕ ኣለዎ ሽዑ ጎይታ ኣብቲ ቦታ ናይ ባዕሉ ዝኾነ ስራሕ ይሰርሕ ስለዚ እግዚአብሔር በቲ ንሕና ንደልዮ ኮነን ዝሰርሕ በቲ ናቱ ኣሰራርሓ እዩ ዝሰርሕ ሲድራቅ ሚሳቅ ዓብድናጎ ናብ ሓዊ ክድርበዩ ከለዉ ሰብ ኣድሕኖ እንድሕር ኢልካ ሓዊ ጥፊኡ
إيو خدحن زغل أقول لي وإذا كريستوس كنا بحاول خلوا يدحنوا أقول لي زي أسرار حنا إجابيري ندانيال ناب أنا بس خلوان كتير بقوله أنا بس ما تيجي تحقق ولا كمان عوي ما أقول لي سبعة الحين نعتبر هلي تاعي يقبر جينا مجمعنا أنا تنبسان تاعي قبره يقتله نتسوق كان تاعي قبره يدحنوا إجابير كنا أسرار حدك دي أم بس خلوا نعو يدحنوا حاول خلوا نعو يدحنوا أوش حاول خلوا خاسي إجابير تاعي قبرك يدحنك إجابير أملاح بار أمم أنا بس كل خاسي إجابير تاعي قبرك يدحنك إجابير أدنى أيو أسراره كم تنسخات دنيو أيسرحني كم تعنيز دنيو أيسرحني إجابير كم زدني يجيرو كنت بعد يسرح هاللويا لذلك إجابير بعد يسرح أبزمنات كله كم زي إندا قبره زسرحه قويتاي هذا ما علت قويتاي يسوع كريستوس نهواريات كم زي لو أبي يوحنس وانجيل معرف 16 وزر 16 هم تروحوا انت يبل ناب أبوي غيين الله معرف 16 يوحنس وانجيل وزر 16 كلاتكم حتى أرخيبكم مو كم بوي كم زملك علي ناب أبوي غيين الله أمه قرب جزء أي كتريون الأهم كم بحدش لما قرب جزء كتريون الأهم شعو كابتم لك أمازامرتو حيالو إذن أبوي غيين إيمو قرب جزء أي كتريون الأهم كم بحدش لما قرب جزء كتريون الأهم زبلنا زلوس انتايو تبعها حالو سلازي نزيز زارة وزلو آيستو علنايون قرب جزء زبلو زلوس انتا كون إيو بلو يسوس كحتو خمس دلايو فليتو بلوم قرب جزء أي كتريون الأهم كم بحدش لما قرب جزء كتريون الأهم سلازي بالكم نحات حدكم تمرامرو اللهم نسخاتكم كتبغيون كتحازنون يخم عدم جنا بحك بلا يو نسخاتكم كتقوهيو يخم جنا قال تقوهيكم ناب حجوز كم زلوات بحق إيه أبلغكم اللهم أنتم لو مخزارة وإلى ذلهم أبي واتكم إجابة أبزد دناجر كندا كجات مكم كله إجابة نجاركم كلهم تايجا بريم يفلت هو كل جزء سموزلي كيدني زندنا كرنا جريكات حواريات حد حساب نيرو كلكم نناتهم أجندة نيرو أب حسابهم زنبر أجندة بوتاسوس كريستوس أبزام درجي أمتيو نيروساليم نسأوتيو يروساليم تحقبريو كنجزيو أب يروساليم مش نجسن إحنا عندنا كنكونينا منسترات كنكونينا سلازم نناتهم حساب أجندة نبلغهم حيزهم هاللو أدي أسقرط يهودا أنت إذا بزلنا أنا تحرز جنزب ما نمسب من تلاني لنا كافي تقول يسوع كريستوس أنت كبري لنا الله تحازي لنا الله سلازي إذا ناي جنزب منيستر النت معرض نعيا أنت حدا عند أي بلا الله نو برايو أزيام كلهم قففت عسان دي ما تيوس كان تاينيرو كراس تاينيرو كاب جبر أخفالا إذا نبرة سبي كاب أوفيس تسويه أتهم كاب محرز يوم تسويهم أتكلم كاب أوفيس تسويه وهذا إنه كابهم كلهم سي زحش كسب من يقول أنا زحش كو أنا سلذي كاباي حليفوسي برايم مينيستر زخون مني سلذي انتهي إذا خونة تاتو زيت عمام سبات كلتا ترغيبهم منن يوحنسن يعقوب جن كنت أمامون لهم استراتيجي خمسون لهم انت عمتيهم أدينا زمن قويت يسوع كريستوس يعني سلازي كابتغون يقول نجرات انت حزنا خد مسألنا ندينا حزنا خد مسألة أديهم إزوم مسيهم أديهم فلوس خنا جنا هم قد جميرة انت جا قبرة القريبة انت سجدت له متى زجرمي زدنق سجدتيو زجرمك على ربعي حجن تايلوا أنت بويتا أبت من قصة حاجة زيسي الحدا ودي بس أجامكا الحدا ودي بيمانكا كهولو ليسي ألمناكا سلسي بويتا يسوع كريستوس إذا أتم كلهم نناتهم موتيفير بيدوم تلو بيتروس كا بويتا يسوع كريستوس كا زي حسبوا أجر سب مسحات أبد نو نعيك أنت يكبر اللي
اغري راسي كحسبني نمتى يمسلكم موتيف قالوا انا راسي اغري نتحاكي صاركم بقى اغركم نخطرحكم تحاكيكم سلازي وتسب بتفطروا انت هلو مسلكم ناي بليصو نخرئ موتيف سلازلوت ناي وشط موتيف نغويتا زدلت نخخوني غويتا يسوع كريستوس كاعرف حجي غويتا انت ايز تقمابزي موتيف ناي ملوات انت ملوات ما انت درخي انت درخي كاسي يلوطو غويتا سرحسي انت نحيكم درخي كا تخغبر يدلي كلوط يدلي يسوس نعو خندل يدلي مسو خنلقب يدلي مسو خنكون يدلي سلازي انت الله كلوط لهم حواريات حجة إذا قرب جزية متى حجة أنت اليوم بعد قرب جزية خطرينيهم دقنا ها قرب جزية ها أكفيله أنت عايز ولا نازل ولا نقدر زي أنت تردي كارو ليه يوحنس تردي كارو ليه أقوم أنت حنسا كترينيهم حنسا كا أكترينيهم أنت عايز روي تنقر زبالة زربات أنت نقر زربات زربنا له إذا كله عسى متفافنا قريبنا إذا كله سرحنا قريبنا سعينا يزي حجة أتصنيهم كترينيهم حنسا قرب جزية حاجة أكترينيهم نمردو ጭንቅ ሆነ ሑስ በለ ዘረባ ይዛርብናል ይለም ነንሕዶም ታገረው ተዘራሪቦ ምክንያቱም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወቶም ለውጥ ከምጽ ይዝደሊ ክልወጡ ይዝደሊ ለውጥ ምስመጣዩ ኣብ ህይወቶም ትክክለኛ ፍልጠት ክትከል ይደሊ ንጎይታ ብትክክል ክፈልጥዎ ይደልዩ ዓላማኦም ንጎይታ ክኸውን ይደልዩ ካብ ምድራዊ ነገር ናብ ሰማያዊ ነገር ከተጋግሮም ይደልዩ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ጊዜ ስርሑ ምልዋጥ ይስርሑ ጎይታ ክልውጠና ይደሊ ኣተሓሳስባና ክልውጦ ኣረኣያና ክልውጦ ሞቲቭና ክልውጦ ንጎይታ ዝደሊ ልቢ ክህልወና ንዕኡ ክነገልግል ክንደሊ እግዚአብሔር እዚ ክገብር ዝደሊ ኣብ ህይወትና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ 5,000 ሰብ ስዒቦሞ እዞም 5,000 ሰብ ምስ ሰዓብዎ ሓደ መዓልቲ ናብቲ እንጀራ ዝበልዕሉ ብሙሉእ ተዓዲ መፂ ምስ መፁ ስዒቦሞ ምስ ሰዓብዎ ናብቲ ዘለዎ ቦታ ጋጥ ኢሎም መፂኦም ኣብ ምዕራፍ 6 ክትረኽብዎ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 6 ብሙሉእ እንድሕር ዳ ኣንቢብኩሞ ኣብኢኹም ክትረኽብዎ ድሓር ምስ ሰዓብዎ ኣታ ጎይታ ኣበይ ኣለኻ ኣብዚ ምህላውካ ዘይፈለጥና ኣበይ ፀኒሕካ ዳ ኢሎም ብሙሉኦም እንታይ ገይሮሞ ስዒቦሞ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 6 ቁጥሪ 1 ክትሪኡ ከለኹም ብዙሕ ተኣምራት ምስ ገበረ ከዓ ብዘሎ ህዝቢ እንታይ ገበሮ ሰዓቦ ኢና ንርኢ ሰብ ጋር ድሉ ክስዕቦ ከሎ ኢና ንርኢ ድሓር ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናብኡ ምስ መፁ ምስ ረአ ኣታ ጎይታ ደሊናካ ኣብዚ ኢኻ ዘለኻ ስኢናካ ዲና ንዓይቲ ደሊኒ ዘለኹም ሕጂ እንታይ ስለ ዝበላዕኩም እንጀራ ስለ ዝፀገብኩም ኢኹም እምበር ብሓቂ ንዓይ ደሊኹም አይደንኩምን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጉዳይ ይኮነን ቀንድ ነገር ኣብ ውሽጥኻ ዘሎ ኩነታት ንዕኡ ዝደሊ ልቢ መንፈሳዊ ሓሳብ ናይ ጎይታ ነገር ክተክል እዩ ዝደሊ ስለዚ እንታይ ኢልዎም ንዕኦም ኢሉ ኣየጣቃዕሎምን ንዓይ ክንዲ ዝኣክል ክንዲ ትደልዩ ዘለኹ እንደገና ከዓ እንታይ ደልዮም ሽዑ ከዓ ከምግስዎ እዮም ደልዮም ዘለዉ ከምግስዎ ምስ ሓሰቡ ከዓ እንታይ ገይሩ تعال مغنياتهم انجرا زبل بغلت عسان بحموش انجرا زقلك انجرا زبل قويتا ترغي ودا وزيدا امو قويتا نو نجي انكلوت امدل دحر انتا يوف سمعوا سقاي زي بلعي دمي من زي ستي انتا يخون ايقلني نحي يخون ايبقعني كاب سماي زوركم جرا عن ايلوم نعرف بالعلوم مجمري انا تنجرا يكونن ادناي مدر نجر حرافي اليوم ادزي حل في الجراغن عن ايلوم نتزل علماو نجر دلالي اليوم نت مدراوي يكونن نت حراف نجر ايكونكم تدليو نتزي حل نجر دلاليو نتزل علماو نجر دلاليو ايلو مش نجرهم كما يزبل زي انق زربا ايلوم مجمري اطعم زربا خلو صنيحهم كسعبوا صنيحهم زي حجكن كابت مدر ناي سماي كحرفو مس نغرم كابت ناي مدر نغر وطيهم ناي غويتا نغر دلاي مس بلوم سي انتاي لما زچنقي እዚ ዘረባ እዚ እንታይ ደሞ ጭንቂ ዝኾነ ዘረባ ስገርም ጎይታ እዚ ነገር ዝኾነ ወጥወደል
ስለዚህ ሁሉም ሰባትቶም ወግሎም ዝወጡ ስታይ ኮይኖም ከይሎም ቃል ኮይኑ እግዚአብሔር ሞቲቭ ካይደልዩ ንምንታይ ነገልግል ንምንታይ ነምልኽ ንምንታይ ናንጎይታ ንስዕቦ ስለዚህ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ናተይ አገልግሎት ሓደ መዓልቲ ብምንታይ ክፍተን ብሓዊ ክፍተን بحاول فتن مو حسر الحكوين تاكل غير نادي له سلام يستر حاطين الحكوين ويقع ورق الحكوين وي تغكر أن زيابير بتغكر موتي من يحتاج يلو كن تاك خموني كوتسيو كلام زيابير نعادل جلوس نأخذ تات كي يكون يزقدسو ناي موتي بنا أخذ تات يزقدسو موتي بنا بتاع موساني كم تايت التاريخ ناينا نقول تانا قلقلو دلنا كم تايت التاريخ ناينا نقول تانا شعبو دلنا إذا الحكوين وزيابير تخبر دلايكا هم دلايكا إذا زعامي أنا قردن قوي تاسوس كريستوس دلي ناتكا درخيج بحق زيابير يزدليو إيدو يزدلي هيابو يزدلي أيكونن زيابير نعود دليو لها مسؤول راحت قدر تدلي زلها زيابير يزدلي إذا الحكوين يدخل كلين أنا قرد خبوريو إذا الحدلي قوي تاخوك وصليو إذا الحكوين عملاك خبر ليو إذا الحكوين زيابير كفوتويو إذا الحكوين انت زمرك قبوليو انت سبخك قبوليو انت تقلخ قبوليو زيابير خبر ليو آمين هللويا كابس وطع الحكوين وين سي وطع قداسي ነገር زيابير زدليو ስለዚህ እግዚአብሔር ጌታ ኢየሱስ ክርስቶስ ደልዩ ዘሎ ሕጂ እቲ ድርኺት ታኽገብሪ ክልውጥ አይደል ስለዚህ ሓንሳ ቁሩብ ግዜ دحر أوكي حجي مجمع كلهم تداريبه وإذا بيتروس انتايلو أنا هوتين تقوله مسمني مسخاف أمبر انتاي قبل كاني أحد كاني كلهم من الناتهم يحيلهم كلهم قاعد يدعون تاكوينهم يومي تداريبه حجي يتي قرب جزية مسمت أجن مغنياتهم قرب جزية إنه يقول قويت يسوع كريستوس تاك خوري مالتيو كسكال نامسكال يخي نامسكال مسكالة انت خمون كلنا نغير سبعة كلهم ببناتهم مقدي كخودو خلو إنا النريهم تعنت مقدي كخودو خلو بيتروس كحيدو سبع ماهوس انت ايلهم نحناسي أب لقاة عسار بعد تروحهم سبع ماهوس فوتوهم سلاد انت ايلهم نحناسي نإسرائيل كدحن انت جيرنا نيرنا تسفى جيرنا نيرنا نحنا خمسين حسيبنا نيرنا بو حسيبنا يوزنا برنا نقر كم زعينتيو نسخهم تحاسبوه خبوكو أنت قوله قويتا تحاسبوها ناتو أتحاسبوه سلازي لهم أتوم نمأمانكم لبخم زدهم قويتا يسوس كريستوس كموت كأبسال سامعتا أخذ كسكال كم زقبو أيتفلت عندهم يلو نتن صحفات كبس الله مسجمره لبهم تاي قبر الله نيرو يندد نيرو يبلنا شعون داخلوا مسكروا تقعد مسوطعوا بلع مسيل نقطوا مسولوا نسوقها كم لمادو سوقيلوا مسعوا مسعاتوا انجرع قريفوا مسحابهم اعينتهم تخفتهم انتاي قبره على ليوه وان بعد ويتازوس كريستوس فريد أمه عندنا يكفى تحواته نقول يسوع كريستوس كنا لليوم يسوع كريستوس مسؤول يوم من يوم مش يسوع كريستوس كسر سكالكم مسؤول يوم مسؤول من بارهم أيقونن جن حجي بفلوي من الله ما لليوم حجي جن عينهم تخفيديو حجي جن مقرات رخيبهم يوم حجي جن مردع رخيبهم يوم حجي جن مقارجة تقنطيتو جابير مقارجة أنا يقنطتو ناي نجابير زين اللي نقدر نمثل نجابير زي خبر نقدر نمثل عن الناس ناديو دليت ناديو زتفل عليه ربحات ناس نمثل ليو أو كنا نازل لما قارجة جابير يقنطتو شعور عندنا الخفة زغل جابير عند المسكفة اللونجن على اليوم لا يتخلص نبي كيدوب خدوب لنا نبي يروسالم تمليسو ما فيه خبلت عني حمسي ما فيه يجي سبكن كاسا قصا يقلنيو سبكن خدوب كاسا لوزو سبعة نبارو حجن مقلعت مسمت أجن حجن قرأت تلويت وهللويا
እግዚአብሔር ምግላጽ ይሃብኩም እግዚአብሔር ምግላጽ እንተ ይብኩም ነገራት ኩሉ ይልወጥ እግዚአብሔር ክልውጠካ እንድርኮኝ ምግላጽ ይሃብካ እግዚአብሔር ክልውጠካ እንድርኮኝ ዓይንኻ ይኽፈቶ ዓይንት ልቦናኻ ይብርሃዮ እግዚአብሔር ምስነወጠካ ምስከፈተልካ እንታይ ኢኻ ትገብር ተለሊኻ ኢየሱስ መድሓኒ ምዃኑ ሕጂ ዝለለይዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሕቶ ነይርዎ ኣታ ንወዲ ሰብ መን ይብልዎ ንኢየሱስ መን ኩሎም ንናቶም እዮም ዘቐምጥዎ ኤልያስ ይብሉኻ ገሊኦም ከዓ ዮሐንስ መጥምቅ ይብሉኻ ገሊኦም ከዓ ካብ ነቢያት ሓደ ይብሉኻ ንስኻትኩም ከ እንታይ ትብሉኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስኦም እንዳኸደ ኣብ ባሕሪ እንዳኸደ ማዕበል ምስ መፀ ነቲ ማዕበል ምስ ገሰፆ እቲ ማዕበል ከዓ ጠጠው ምስ በለ ዋ ኢሎም ገሪሞም ሓዋርያት እዚ ባሕርን ንፋስን ዝእዘዝሉሲ መንኮን ይኸውን ምስኦም እንዳሃለወስ እንታይ ኢሎም ሓዲቶም መንኮን ይኸውን ምግላጽ እንተዘረኺብካ ኢየሱስ ምሳኻ ከሎ መን ምዃኑ ኸመን ኣይትፈልጦን ኢኻ ምግላጽ እንድሕር ዘይረኺብካ ዋላ ኩነታት ይለወጥ ኢየሱስ ኖርማል ይንዓኻ ኢየሱስ ፍሉይ ዝኾነካ ኢየሱስ ብጎይትነቱ ትፈልጦ ኢየሱስ መን ምዃኑ ተረዲእካ ከዓ ህይወትካ ትህቦ ግን ምግላጽ ክትረክብ ከለኻ እዩ ምግላጽ እንድሕር ተኸፊቱ ማለት እዩ ጳውሎስ እንዳጎየ ከሎ ንሐዋርያት ከሳጉጎም እንዳደለየ ክቆትሎም ኢሉ እንዳጎየ ከሎ ግን ሓደ መዓልቲ ግን ሳኦል ስለምንታይ ተሳጉጎኒ ኣለኻ ኣነ እኮ ኣምላኸ ንስኻ ግን ንዓይ የገልግል ኣለኹ እንዳበልካ እንታይ ትገብረኒ ኣለኻ ተሳጉጎኒ ኣለኻ ኣንጻረይ ተሰሊፍካ ኣንጻር መንግስቲ ኣምላኽ ተሰሊፍካ ኣንጻር ናይ እግዚአብሔር ተሰሊፍካ መንግስቲ ኣምላኽ ተፍርስ ኣለኻ ንስኻ መን ኢኻ እስኻ ተሳጉጎኒ ዘለኻ ኣነ መን ኢየሱስ እየ ብዝኾነ ይኹን መገዲ ንመንግስቲ ኣምላኽ ዘፍርስ ነገር በተሓሳስባ ይኹን ብዝኾነ ይኹን ነገር መገዲ ክነምፅእ የብልና ድሓር ዓይኑ ምስ ተገለፀ እሞ እንታይ ክገብር ሕጂ ተማሪኹ እግዚአብሔር ኣምላኽ ባራ እንታይ ክገብር ሕጂ ዝገብሮ ነገረ ንኺድ ክትገብሮ ዝግባእካ ኸ ክነግሩኻ ሃሌሉያ ንዓይ ዝሓረየ ሕሩያ ሓይዎ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ስጋዕ ሎሚ ከዓ ብምግላፅን ብዘደንቕ ናይ እግዚአብሔር ነገር እንተጠቒሙሉ ስጋዕ ሕጂ ከዓ ንዓና የገልግለና ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ምግላፅ ናብ ከምዚ እዩ ዘእቱ ስለዚ እዚ እዩ ኣብቲ ቁሩብ ግዜ ኩሎም እዮም ፋዕፋዕ ኢሎም ሓንቲ ግን ጅግና ነይራ እግዚአብሔር ኣምላኽ ይባረኽ ትገርመኒ ኣዛ ሰብ እዚኣ ብጣዕሚ እያ ትገርመኒ ኩሉ ግዜ እያ ትገርመኒ ምክንያቱም ቁሩብ ግዜ ክትርእዩ ኢኹም ቁሩብ ግዜ ኸ ኣይ ክትርእዩን ኢኹም ምስ በለት መስቀል መፅያ ሕጂ ጌም ኦቨር እቲ ፃወታ ተወዲኡ እዩ እቲ ፃወታ ተወዲኡ ስለ ዝኾነ በዓል ኤማሁስ ንዓድና ንኺድ ጴጥሮስ ከዓ ናብ ዓሳ መግፋፈይ ኣይኮነን እዩ ሃዋርያት ገዝኦም ዓፃፂዮም ኩላ ነናታ መገዲ ክትከይድ ከላ ግን ሓንቲ ጅግና ናይ እግዚአብሔር ሰብ ግን ስማ መግደላዊት ማርያም ትበሃል ግን ገና ለይቲ ተሲኣ ኣብቲ መቃብር ክትግስግስ ከላ ንርኢ ኣለና ሃሌሉያ ኣብቲ ቁሩብ ግዜ ዝነበረ ፈተና ግን ሓንቲ ኣዝያ ዘፍቀረት ሰብ ነይራ ኣዝያ ምስ ጎይታ እንታይ ነይርዋ ፍቅሪ ነይርዋ ኣዝያ ንጎይታ ናይ ጎይታ ነገር ድላይ ይኹን እንዳበለት እንዳገስገሰት ዋላ እኳ ኣይገለፀላ ዋላ ከምዚ ትስእ እኳ ኣይትፍለጥ ዋላ ኩነታት እኳ ኣይረዳእያ ነገር ግን ናበይ ከይዳ ናብ ዓዲ ኣይከደትን ናብ ግሊ ጉዳይ ኣይከደትን ናብ ካልእ ኩነታት ክተሳልጥ ኣይከደትን ለይቲ ተሲኣ ገና ፀልማት ከሎ ናብቲ መቃብር ከይዳ ሃሌሉያ ኣብቲ መቃብር ከይዳ ከዓ በቲ ዘጋጠመ ቁሩብ ግዜ መፅዩ እዛ ቁሩብ ግዜ ድዓ ኸመያ እንዳበለት እታ ሕያው ዝኾንካ ጎይታ ክንደይ ነገር ርኢና እንዳበለት ክትበኪ ከላ እንዳበኸየት ከላ ካብ መቃብር ግን ራእይ መፅዩ ሃሌሉያ ኣብቲ ፈተና ግዜ ቪዥን መፅዩ እንተረኣየት ሓደ ብትርኣስ ሓደ ከዓ ብትርጋፅ ኮይኖም ክልተ መላእኽቲ እንታይ ኮይኖም ጠጣው ኢሎም ከለው ሪኣቶም እቶም መላእኽቲ ከዓ እንታይ ኢሎማ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 20 ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም እቲ ታሪክ ድሓረ እንታይ ኢሎማ ኣቲ ሰበይቲ እንታይ ኮንኪ ንመንጋይ ክትደልዩ ዘለኺ ንጎይታይ ወሲዶሞ ኣበይ ከም ዘንበርዎ ከዓ ኣይፈልጥን ጎይታይ ይደልዮ ኣለኹ ሃሌሉያ ጎይታይ ይደልዮ ኣለኹ ሃሌሉያ ደስ ዘብል ምክንያቱም መይትዩ ኣብ መስቀል ክስቀል ሪኣቶ እያ
تقبيريو تجنيزيو جن حجون دقويتا إنتاي قبر له يدليو الله ما يدريو وزمة إنتاي كسرع كوينو ما يدريو أنت خبر كوينو جن يدلي الله يا هاللويا بدنا قمناتي يدلي الله أنت رخب خال أنت سعنكوش أنا أنت خبر له أبريسو خمات أنا هدف عليه هاللويا كان أنت قبركو خال حدا نقدر تقبريلا نابل زيابير تترقع عنده مقلاك إذا مسألك هاللويا فيجين الدعم إذا مسألك هاللويا نايس كان أقدر كوي كونه نابل الله قبل نابل زيابير إنه تترقع زيابير زي تلوثة هياو عندي زيابير سمالي هياو لوم هياو زيابير هياو أيوة بحري وأيوة كنا نابو أيوة نابو نزقربو فتشي مخاطر عمسي أعينتك زيابير نام مدرو خليين زوزورا هاللويا بلوبهم يزولنا بلوبهم نابو زقور شباتسي نخبره فتشي مومنتي كسمعهم من تخاطر عمسي أعينتك زيابير سي نام مين زوزورا انت عايزين انت بتعمل موتيفيت ريا اتني بقاسي بحق نابو زيابير بيزقع زولو وايس كال ነገር ይዘለው ኢለንሲ እቱ ሞቲቭካ ኤንትሪ ኦ አይንት እግዚአብሔር ሽዑ ሞቲቭካ ጥቅም ስኮነስ እግዚአብሔር እንታይ ገብረ አይንት እግዚአብሔር መልሰ እንታይ ገብረኻ يسمعها እግዚአብሔር እዚ ልማዱ እግዚአብሔር ዘደንቅ ጎይታይ ስለዚህ እንታይ ለና መግደላዊት ማርያም ሲ እዚ ምስኮነላሲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አቡ ተጠው ይልኸሎ መሪዋ አታ ሐላዊ አታ ከተመሲዋሲ አታ ጎይታ አታ ጎይታ ወሲ ደሞ አበ ከምዘንበርዎ እንታይ ይገብር አይፈልጥን በጃኻ እንዶ ሐበንሞ አነ ኻንተ ሐቆሮ ኮሲዶ اسكم نقرأكم مسكين انت حباسي انت اخذكم بعد بيتروس شلاوات يومش بعد بيتروس دحر موت دحر مقابر بده يفحتر مبا هاي قلني ناي ود نغيركم انت هذا عاد كذي ازيروني حسبكم دي شعو ناي امنت نغير كعشنت ناي امنت كاسمل كان ابو جابر تاي مباري مقراغي ስለዚህ እንታይ ላተ ኩሎም ተጸጓዕ ቢዘው ገዞም በዓል ጴጥሮስ ከላ ሶይካ ትርጉም ዘይብሉ ነገር እዩ ንስኻ ሶይላሲ ናብቲ መቃብር ሶይላስ ናብቲ ጉድጓድ ሶይላስ ናብቲ ጎይታ ደሓርቲ ኣታክልቲ ሓላው ካሲ ነትሬሳስ ትልምድ በጀኻሉ እንድሕር ዳኣበሳኻሎሲ ሓበንሞ ወስዶ ሓንቲ ሰበይቲ እንታይ ኣትገብሮ ሬሳሲ ሓንቲ ሰበይቲ ድላይ ትኾንሲ ናይ ሰብኣ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ መቸም نوح قوبزي ودي 33 عامات بسقاو تحرينا سلازي نزري اساس تسكي ما كيف تغلو حي غزي اللوادو كما يجري اعتبرم بند حطرح حبني هاللويا طرح حبني نايم امنت ነገር እዩ طرح قبر ناب مقابر قرب ناب بعد ነገር قرب ناب مجلس تبعه قرب امس قربات هيوت تركب هاللويا أبوسي هياو هتركوا أبوسي هياو تقولنا نقدر عكركم إنتاي مزلكم نابو مسكرة سين مريم يوا بتقدم تسوع عندنا برا أسوا هاللويا بتتفوت أدمسي بتتسوع أدمسي مريم مسولا ربوني لا تو هاللويا ربوني حجي فلت تدمسي وإذن يسوع عني إذن يسوع عني دمس مع سميتو أنت قرب كذي عينتها تدمس له هاللويا فتنا كوي مكسر حطونتان يدي تدمس له هاللويا لك يسوع كريستوس هياوي يسوع كريستوس هياوي كنا تحد حرق يخمتكم خلي نجر كله ختان حقكم خلي صبوا هنا نجر على عذار ناتيت ولو نجر أبيدكم أنت قويتا بجحبا قرب بجحبا بصح እንዳበልኩም كلهم حدا ነገራት አብይኩም ኩመተኩም ኸይሉ ኢየሱስ ክርስቶስ ግን አይሞትኒ ነገራት ያው ዝገብር አምላክ በአና ነገር ክውጡ ይሆልዮም በአና ነገር ክፍጸሙ ይሆልዮም በአና ነገር ተወዲዮም ክትብሉ ትቆልዮም ብናትኩም ዕቀን ይምበር ብና እግዚአብሔር ዕቀን ግን ካልዩ ሃሌሉያ እግዚአብሔር ነገራት ካልዩ ዝዕቀኖም 40 መዓልቲ ደርቢ አይግድሶኒ ጎይታ ሃሌሉያ ነገራት ጸኒዮም ዲዮም አይግድሶኒ ጎይታ ራስን ተባታት ይሉሉ አይግድሶኒ ጎይታ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ በሁኔታ አይኮነን ዝምዘን በሁኔታ አይኮነን ዝረ አረ ንስራኒና ንምዘን
تاوتينا أبتي زدنا غير تاوتينا أبتي فتنا خم كلن تاوتينا يسوع كريستوس شعو أمنت خبانا يدلي هاللويا أمنت يدل خبانا هذا أمون سبني روح على عيسى السؤال عامل مسلكم يوحنس فلوس قبرنا من تاي مسلكم نبوي تاسي علب من تاي قبرنا يرو كل جزء يتأبقني يرو بك بتعمي سلازم نبوي تخم مغرب وستلا على زي كنري أخلي ناسي بيتروس نتاي لحد جزء حرتو حديدو ها بزعمون ده تدارب خلصي بويتا بزعم هذا خن تاي تبليو نتاي قد سكا نكالي أكونني ولا سقع في متى سقع هو تتدرب غير حد جزء بزعم يسوع يوحنس كن بتاع مؤمن سامي كلهم قاعد مغلوا أم مسكال سقع متشرش أم مسكال زنا برمني يوحنس كلهم بحفا عليهم زين يوحنس كن كوسلوا خلوا مسون يارو كسروا خلوا خل مسون يارو متشرش أمون سام تاي قبل حدر قبل أمون سام تاي قبل حدر تقبل أمون سامي كل جزء حدري زقبلوا نجارات زواسدو سبات انتهى من حلكوني أمونان يوم إياسو نموسى انتهى نيرو أموني نيرو دلايو يخون موسى بإياس عروفي نيرو دهار كسي سقع مجرش خامسو نيرو كل زيها أبتغنات أطويلو نيرو دهار كا هنقاي يبوها نيرو سلسل زيالي كم يوم ذا ويتانس كريستوس كايوم حجي أدي فوتيه جابر أملاك أبويون ولا فون قاعد فوتيه هم فلتيه كنت فوتوا ديها مجرش موت كلها دا حتقبل حضر زبغة يكون عندي حضر زبغة يسوع كريستوس نديو حضر ذهبون مني نيوم نزي أتسبيتي يروح إنهم وردخي أكندا كوينو نعاي وكيلو درجي دهاي كزجبر أمت كزجبر النسيو أنا غيدين سلازي إنها وردخي السيو إلو إنها يروالنا حضر يقول جابي عمل خبالة سلازي أحواتي أبتقرب جزء عين الدناجر أبتقرب جزء تقبل تحضر نقول أبتقرب جزء عين الدناجر أبتقرب جزء جن مكمت مقدلاوي مريم نوش تعاتي رعد تقبلت رعد نقبل نقول مخنياتهم كنتات كله خلاها ونقول يوم قدات كله خمس دليل وخيكون نقول يوم أما فساو نجر كومي تميستر نجر كن قرب جزء أنت متى حدا نجر كن دس كلكم على هو قرب جزء متى كله نجر الله مالتي ده الله نجر الله تفضلوا نجر الله ده عند نجر يزلوا صبوا نجر يزلوا مخنياتهم هذا نجر نحر أخذتي نجر مجيء قرب جزء نحر مجيء ملوات على نحر قرب جزء زم سبات يوم التحساسهم تاع خوري كلوات أكيد هم تاع خوري كلوات مخنياتهم أقدموا زنابنا موتي ولا كبل كل شيء أنت عم يروسي كلاتهم زنابرهم أنا يبلش أديهم حيزهم كمسؤول يصنعوا كنا قاعد زبور زنابرهم حتى كلنا فاعلة ده حق ويتعزز كريستوس مجيء مستقرفهم بولو هجي منفس قدوس كأخذ قبوليهم كم زمن سكانه يزخون تاتزقع كم زخو خونيلو زخدوا المجدين يجيبون كمان أقوى سبعة كمان هذا خامهم قوي نساتهم نيرو سأجع عمرك دنيا خليو منفس عمرك دنيا خليو سلازي أحواتي مس منفس قدوس تخلينا ركب كنجبر إزاي يجيبون منفس قدوس أكداس نجاري بيوتنا كده سوات علىهم باللسان زي تشلي كلنا باللسان كنتسألوا قد عملا إزاي أنتاي هونا حين غنركب نحكوينو أنتاي هونا منفسو يهون منفس نحرا لك هاينو أبزخونا يقول كنتا زحق ذاكا نسي أنا نسخاتكم نحنا عنا سباتنا قنفولي زقبرنا منفس قدوس يموش لازم منفس قدوس كنرحب كونتاكت كنقبر مسؤخ نملا يدلينا حين ندات ملعنا أكيدنا هاكونا تاتي الله وطيو سلازي قويتا زمصو ነገር ካ ቁሩብ ጊዜ ነገር ዘዳ ነገር እንተመፀን ኽቡይ ንምንታይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንአልዓዛር ዝደንጎዮ ንኽቡሪ ስለምንታይ እዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ታኽገብር ክኸብር እዩ ብኡ ኢሉ ኣብ ዮሐንስ ምዕራፍ 9 ሓደ ሰብኣይ ኣሎ ብዕውሩ እንታይ ዝኾነ ታሪኽ ትፈልጦ ብዕውሩ እንታይ ዝኾነ ዝተወልደ እቲ ኣዳናጋራይ ሰብኣይ ብሂወት ከሎ ንሰባት ኩሉ ድንግርግር ኣቢልዎም مس حويها عندها كوينو دنقرقر
نمنتاي يمسلكم مس عور كله إذا سبعيسي بمنتاي عاويري لهم نصري حد يأكيرو ولدو إذا حطوا يمسلني هو حدين تأخذ له كلها حطوا هنا حطوا تأخذ لا قال يوم تأكل اليوم إذا سبعيسي يدخلنا قربت شو وذلوا انتاي سلة غنين وي ولدو حد يأكيرو ماله وي نصر حد يأكيرو سبعة سريو حواري سريو مزيوم نصر حد يأكيرو لا ولد يوم حد يأكيرو دينجر مسبلهم قويتا يسوع كريستوس مسيحا قلاقي هو عريق هو نصو حتى هاي قبره ولد دعاء حتى هاي قبره ما دعايو تدبح له ودع ملاح بقون دح قبري هاللويا نقرات كومون تخونو قويتا بقى خبري قويتا بقى خبر نحر دليو كونتات كم خالق خونو خول يوم جابر عمل خبارة بزلهم ريتم ما يكونون يوم نقرات كلها وديهم ملوات كلهم ساعات كبكاي لكاس إدكا تزيراس فاشا عسير كاتريا وإذا زملني ساعات كبكاي أنا زلزله فاشا أي تداناجر هاللويا أي تداناجر يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي يفلطو أسرارو دنكيو إنتاي لنا هسان سي أكبر ما هسان هدس كم يجرو معس إنتان تخم زي تخون كم زسرح كم زي تفلت تخم خاسرح زي كل زغل عملاق سنت هاي تقبرنا هاي تفلطنا نفاس بدي ما تيجي خطب له الله بدي خطب له الله بدي مش أبي راسرار بدي أنا نسخاتكم أنت اللي ما تروح كنحل من الحكومة فقال عملاق اللي ما تحل فقال عملاق خام بركة تقبر كابها اللي عليه نسخات سأل كاي تحلن كاي بخاخ تمسك قويتاي بعد فيجن قويتاي ناي كله نجار بعد البيت أنا نسخاتكم من أمسخونه يكون نجار قويتاي راح ناخذ الزلزال قويتاي زبالك كبر نسون خرجيرك وسيتي أقداسي نجار سلازي انت اليوم مستوى لدقة لا كم يجرك حويها هاي قولني بعوره انت يحطه وما كان كويس بعقوله بحد اليوم زميل سب حتى قريب مش حاويها لا كم يجرك حاويها ولا تغاني تحدثوا أزود خمسة بنيش توديتو بو معاسيو عويرو معاسيو بينا جزيرة نيرو إلهم كا وتر أتا نسوق خل سبعين نعود راح تدوا عندما عسر شو ما نحر أخيرو نحنا تايلا حزعنا نعود تدلنا نسوق حيالي وإذا خلا شو ما تعكيبا خلا بقى خلا تعكيبا نا تدانا قرو خلو أنا حدا نجاري فلت إلهم عور نيره إنك أخذ ضربه كم زرعه هاللويا حدا نجار راح فلت قوي تأخذ ده سكات فلت آمين هاللويا أنت أخذ غبطة فلت هاللويا أبدا نجار كنا تاس قوي تاس غبرة نجار راح فلت أنا حدا نجار يزفلت قوي تاس راح يسوع قوي تاس مخاني يزفلت هاللويا يقول حدا سوا يقول أنا ما زفلت قوي تاس سناي كم زغبرة اللي يزفلت جابر الله بارك قوي تاس غبرة الكافلت السوي زتن نقنقة سلازي اليوم أزيد اليوم كم مدنقار أقلق اليوم أحواتي كي تفوز زدنا قرزنا برسوا مش تفوز هيوتو مسبلة حدا نقري خيو ولا حواريات نريهم زلنا حدا نقريهم خون نريهم كسرادور خلوا إنا نريهم أبي وتنا زمت نقر كعمله أبي وتنا كسرح كله كحدا نقري زخون كابتي فتنا ندحار زمت هيوتنا نابكال دايمنشن وكان نابكال كنا تحت يوزع سكاكرنا كم تزنبرنا يوم نقر أين خونني أنا زحلف كل المجدات كل النايب على زغنة انتهى اللون محتم على اللون انتهى تجبرها نابك زعبير زغربها زعبير تاي تجبرها زفلتها مش زعبير زخناها زعبير أمر أخبار تحلف خنتان كم زعبير فقادي زعبير كأي فلطول نمن تاي انت بالكاجن حنت حطوي زل حنت مرسي زل تاي تخون زعبير منتي خبري أبي وكان من خبر زعبير خبر نمن تاي على عذار بيتو زعبير نمن تاي العبور كوينو ودعم لخبون تاي خونيو حد زي
ዝውዳእና ነገራት ኣሎ እግዚአብሔር ኣብ ህይወትና እንታይ ዝገብር ዝኸብረሉ ኩነታት ኣሎ ብውሕለፍ እግዚአብሔር ግን ተኸውን يخبر الحر كويس يخبر እግዚአብሔር አምላክ ይባላል በኸብረለይ ድሕሪ በኸብረልኩም ዝደለየ ነገር ሁሉ ታኸብሩ ማለት ከንዑ ኸው ስለዚህ እግዚአብሔር አምላክ ይባላል እግዚአብሔር ካና ዓላማው እንታይ ምዃኑ ክንፈልጥ ኣለና ጨካን እግዚአብሔርና ዓላማው እንታይ ጨካን ድላ ይኹን ኣብ ዓላማው ጨካን እግዚአብሔር ንስኻ ክትኮኑ ዝደሊ ደረጃ ክብፅሓካ እዩ ዝደሊ እግዚአብሔር አምላክ ይባላል ክልተ ዋልድሲ ክልተ ንስቲ እንታይ ወሊደን ክልተ ቆልዑ ወሊደን በሓደ ግዜ ድሓር ናይ ሓደ ቆልዓ ወዳ ጎቢዙላስ እንዳኸደ ከሎስ ባባ ገለ ክብል ጀሚሩ እቲ ሓደ ከዓ ካብታ ኾፍ ዝበላ እንታይ ምዃን ሲሉ ምትሳዕ ሲሉ ሕጂ ተሰሚዕዋ ሕጂ መጨረሻ እንተዛረበቶ እንታይ እዮም ኖ ነዚ ሰብ እዚ ኢልዎ ሓደ ግዜ ኢልዎ ኣብታ ኾፍ ዝብለላ ቦታ ንእሽተይ ሓዊ ጌርኪ እሕርር እዩ ዋ እዮም ጨካና አይኮነን እንጂ ወላዲትኩም ትገብር ከቢድ አይኮነን ከቢድ ይኮነን ድሓር ንእሽተይ ሓዊ እንታይ ኮይና ካዕለ ድሓር ዝወልድ ቆልዓ እንታይ ክኸውን እዩ ኮፍ ክብል ከሎ እንታይ ክትከውን እያ ስለዚ እንታይ ክኸውን እዩ ሓደ ግዜ ዘፈጥ እንድሕር ንብል ኮይና እግዚኣብሔር ናይ ባዕሉ ዝኾነ ሰራራሕ ኣለዎ ሓቂ ዝብለኩም እግዚኣብሔር እንታይ ክኸውን ዘሎ ክንቀሳቐስ እዩ ዝደሊ ክንዓቢ እዩ ዝደሊ ክንልወጥ እዩ ዝደሊ እንተ ዘይኮይኑ እግዚአብሔር ኣብ ህይወትና ዝመጽእ ነገር ግን ንሱ እንታይ ዝኾነሉ ማለት እዩ ዝኸብረሉ እግዚአብሔር አምላክ ይባላል ስለዚ እግዚአብሔር ፈላጭ ሓደ ነገር ክነግረኩም ደሊ እግዚአብሔር ኣብ ህይወትኩም ይፈልጥ ኣብ ዝሓለፍካዮ ይፈልጥ ኣብ ህይወትካ ይፈልጥ ኣብ ሃገርካ ይፈልጥ ስለዚ እግዚአብሔር ብትሓልፎ ነገር ዝፈልጥ አምላክ ስሙ ብሩኽ ይሁን ኩላትና ንጸልይ